روگیوں کی داستاں الگ، روگ درد بلواتے ہیں، دردوں کی داستاں الگ، درد داستاں بلواتے ہیں، داستاں کی داستاں الگ، داستاں عشق بلواتے ہیں، عشق کی داستاں الگ، عشق حسن بلواتے ہیں، حسن کی داستاں الگ، حسن مالک بلواتے ہیں، مالک کی داستاں الگ، مالک مالک الملک بلواتے ہیں، مالک